بسم الله الرحمن الرحيم. فهم القرآن هي فهم القرآن هي ہم سب کی جان ہے یہ فہم القرآن ہے یہ فہم القرآن ہے فہم القرآن ہے یہ فہم القرآن ہے یہ ہم سب فہم القرآن ہے یہ فہم القرآن ہے یہ ہم سب کی جان ہے یہ فہم القرآن ہے یہ فہم القرآن ہے فہم القرآن ہے یہ فہم القرآن ہے یہ ہم سب فہم القرآن ہے یہ فہم القرآن ہے یہ ہم سب کی جان ہے یہ فہم القرآن ہے یہ فہم القرآن ہے فہم القرآن ہے یہ فہم القرآن ہے یہ ہم سب فہم القرآن ہے یہ فہم القرآن ہے یہ ہم سب کی جان ہے یہ فہم القرآن ہے یہ فہم القرآن ہے